مراگش ءَ۔ منت وار سر۔ زاہدہ رئیس راجی نبشتہ کارے، شاعر ہم ہستیں، و بلوچی زبان ءَ ایم فل کنگا ایں شعبہ بلوچی ءَ، و آئی ءَ ما گیشیں جست کنیں۔ آئی ءِ لہتیں کتاب ہم کہ آ کتابانی نام گرگ المی، خواب ورواندا کہ چاپ بوتہ، پنچ کتاب ہم، بے قصہ من واب نیت، پاد چیر زمین، توکے زند درورے، افورزم سرا سستگیں مروارد کتابے رد و بند داتا و ترتیب داتا و تخلیق کتا۔ ما جست پرس کنیں دوئیں مہماناں ہمے حوالہ۔ ڈاکٹر صاحب، بندات من ترا ہمے گوشگ کہ زبان ءِ جند ءِ اہمیت چنچو زیادہ ایں اور زبان ءِ دیمروئی ءَ ہم تو جواب بدے یا برے زبان ءِ ارزشت و اہمیت ءِ بابت چیزے گپ۔ جی ہو، باز جوانیں جستے، یکے شمئے لک لک منت و مہربانی، شما مارا وہد و پاس دات کو اے وڑیں اہمیں موضوع سرا گپ و تران ءِ واستہ ما ادا نشتگاں۔ بنکی چیز ما وہدے کہ راجانی راجدپتر ءَ بچاراں، اے چیز مارا سرپد بئیگ لوٹی کہ مرچی باندا گلوبلائزیشن ءِ دوریں، ہر یک ہمے گپا جن کہ زبان ءِ ارزشت چو کہ پیش ءَ بوتا، مرچاں باندا نہ بوت کنت کہ آؤکیں وہدا مچ انسانانی زبان یکے بہ بیت۔ اے وڑ بوت نہ کن۔ بچار، زبان ءِ کہ است سیادی تعلق گوں تقریر ءَ، گوں نمشتانک ءَ نہ، گوں تحریر ءَ نہ کہ بازیں مردم استاں گپ جت کناں لیکن نمشتہ کرت نہ کناں۔ تو ہمے وجہ گوشنت کہ اگاں یک قومے وتی زبان ءَ یل بدنت، گڑا آ شہ وتی راجدپتر، وتی تہذیب، وتی دود و ربیدگ بازیں چیزاں چہ زبہر بیت اور آ چیز ختم بئے رواں۔ اگاں تو زندگ بئیگ لوٹئے، تو لوٹئے کہ من جہان ءِ تہا یک زندگیں راج ءِ پیما منی پجار بہ بیتیں، گڑا آئی ہاترا ضروری انت کہ تو وتی زبان ءَ بیال مکن، وتی زبان ءَ پٹ و پول بکنین، وتی زبان ءَ بوانین، وتی زبان ءَ گپ بجن، وتی زبان ءِ دیمرئی ءِ ہاترا کار بکن۔ و اگاں ما ایشرا یل دیاں تو ایشی یک دگہ مزنیں چیزے استیں کہ ہما لبزانکی مڈی کہ گوں ما ایر انت، آ ہم گار بئے رونت۔ وہدے کہ یک راجے ءِ لبزانکی مڈی گار بئے، آئی راجدپتر گار بی، آئی دود و ربیدگ گار بہ بئے، گڑا آئی واسطہ دگہ ہچ پشت نہ کپی زندگ بوگ ءِ واسطہ۔ تو المی انت کہ زبان ءِ ارزشت ہمے خاطر ما گوشاں المی انت کہ ما ایشی دیمرئی ءِ ہاترا ما مچ یک جاگہ بہ بئیں۔ پیش ءِ نسبت ءَ کہ یک وہدے بوتا، آ وہداں اینکہ ترس نہ بوتا۔ مرچاں باندا کہ دنیا ٹیکنالوجی اور I T نیمگا روگ ءَ، زبان ءِ ترس باز آں، بلے وشی ءِ بر ایش انت زاہد جان، کہ مئے ورنا انو وتی زبان ءَ گوں مہر باز سک دارگ ءَ انت۔ انو پٹ و پول یک انچیں ردومے بندات بوتا کہ مردم گندگ ءَ انت کہ ما شہ، یعنی شروع ءَ یا شہ بندات ءَ یا پاکستان جوڑ بئیگ ءَ پد شہ 947 ءَ پد کہ باقاعدہ مئے نمشتانک شروع بوتگاں یا پٹ و پول شروع بوتگاں۔ آ وہدا چہ ما اگاں بندات بکناں، تنے 2000 ءَ ما بندات بچاراں تو مئے کرا پٹ و پول درا یک نیمگا، یہ 10، 15 سال ءَ مئے کرتگیں پٹ و پول یک نیمگا۔ ہمینکس کار بوتا کہ اگاں ما بچاراں پٹ و پول ءِ سندا تو کار و باز انگہ کنگ لوٹی مارا، لیکن یک جوانیں ہبرے ایش انت کہ اینکا 50 سال ءِ تہ کار نہ بوت، اینکا 10 سال ءِ تہ کار بوتا۔ بلوچی زبان ءِ انچیں چیز بوتگ کہ آوان ما سرپد نہ بوتگاں، مئے ورنان، مئے نمشتہ کاراں، مئے استاداں، مئے زانتکاراں ہم آوانی درگت ءَ پٹ و پول کرتا، آوان ءَ آورتگش، مئے دیما ایر کرتگش۔ نوں ہبر ایش انت کہ یہ کارا کئے بکن؟ چاگرد ءِ تہ وہدے کہ ما پٹ و پول ءِ گپا کناں تو پٹ و پول دو پٹ و پولاں، یعنی دو قسم ءِ پٹ و پولاں، یکے را ما گوشاں سندی تحقیق اور یکے غیر سندی تحقیق ایں۔ سندی تحقیق ءِ درائیں دار و مدار گوں وانگ جان انت کہ آ داں ترا ہمے تحقیق ءِ یا ہمے پٹ و پول ءِ بدل ءَ ترا یک سندے رسیت ءُ یک سرٹیفکیٹے رسیت ءُ۔ نوں ادا ما بچاراں کہ سندی تحقیق ءِ دورانیہ باز کم انت۔ یعنی یک مخصوصیں دورانی ترا وتی کار سرجم کنگی، ترا یک ادارہ یک وہد و پاسے دنت، بوت کنت کہ پٹ و پول ءِ واسطہ یک باز وہد بلوٹی، آ وہد سرجم مہ بیت۔ تو ہمے ہاترا سندی تحقیق ءِ ہما بستار ءِ سرا یا کوالٹی سرا بازیں گپ بوگ ءَ انت، بلے ہبر ایش انت کہ تحقیق بوگ ءَ انت۔ ہما کہ مروچی مئے زبان ءِ براہداریں ماڑی کہ اوشتوک انت، ایشی اشت ہما پٹ و پول ءِ سندا کہ ہمے مئے کواسان، مئے زانتکاراں، مئے استاداں ایر کرتا، ایشی وڑیں براہداریں دروشم کہ مئے دیما انت، ایشی بنکی سوب ایش انت کہ بندات ءِ مردماں پٹ و پول کرتا۔ آواں چارتا بلوچی زبان ءِ بازیں اگاں مئے چیزاں بچاراں تو مئے وشباتی یا بدباتی بگوشنت کہ 1450 ءَ مئے شعری دروشم بندات بی اور پدا 1819می صد ءَ نوں گڑا کہ است یہ نمشتانکی دروشم مئے دیما کئیت ایں۔ ایشی چہ نیام یک مزنیں گیپے است ایں اور یہ صدانی گیپ ایں۔ یہ سال و ماہ نہ انت، صدانی ماہ۔ تو ایشی چہ ما پدر بیت کہ اگاں ہمے پٹ و پول 100 سال ساری ءَ بوتیں نا، 150 سال ساری ءَ بندات بوتیں، گڑا مرچی بلوچی زبان کجا اوشتاتت، ما شما شری ءَ سرپداں۔ و باز جوانیں ٹاپک ءِ ماشاءاللہ کہ ما سرپد بیں کہ وانگجانی بلوچی زبان ءِ دیمرئی ءِ تہا چے کرد، وانگجانی کرد الم انت اور پدر انت۔ ما گندگ ءَ ایں۔ پیش ءَ یکیں بلوچی ڈپارٹمنٹ بلوچستان یونیورسٹی بوتا۔ ما شما درا ہمودا نودربر بوتگاں، استاداں مارا وانینتا، مرچاں بچارے تربت یونیورسٹی ایں، پدا اسلام آباد علامہ اقبال اوپن یونیورسٹی ءَ، آدا بچارے کہ 20 ءَ چہ گیش مردماں بلوچی زبان ءَ پٹ ءُ پول کرتا، ایم فل ءِ ڈگری زرتا علامہ اقبال اوپن یونیورسٹی اسلام آباد ءَ چہ۔ او پی ایچ ڈی ہم زرتا۔ او پی ایچ ڈی ءَ مئے سئے مردماں مئے اودا چہ پی ایچ ڈی ءِ ڈگری زرتا۔ اور ایشی اے وہدا بلوچی براہوئی ءِ 15 چہ 16 مئے انچیں نودربر است انت کہ مئے بانکیں گوہاراں مند ءِ تربت ءَ آ ہم اودا پٹ ءُ پول کنگ ءَ انت بلوچی زبان ءِ درگت ءَ کہ آ ہمے وہدا وتی تھیسز ءَ نبشتہ کنگ ءَ انت۔ جی۔ ایشی چہ پدر بیت کہ اگاں اے وانگجانی تہا اے ردوم مہ بوتیں، وانگجاہ مہ بوتیناں، وانگجانی کرد پدر مہ بوتیں، جی۔ گڑا بوت کنت کہ ما باز پدمنتگ بوتیناں۔ جی۔ ہمے سندا دنیا ءِ زبان اگہ اینکا ترقی یافتہ، اینکا اشاں دیمرئی کرتا، تو آوانی مزنیں سبب ہمیش انت کہ آواں بندات ءَ چہ پٹ ءُ پول بنا کرتا۔ جی۔ ما چو باز دیر آگاہ بوتگاں، بلے شر آگاہ بوتگ، گوشن دیر آئے درست آئے۔ جی۔ بازیں انچیں ہستن کہ مئے اسکالر انت، مئے دانشور انت، مئے نمشتہ کاراں، آ مدام اے گپا جنن کہ باید انت کہ نوں پٹ ءُ پول ءِ ہما سائنٹیفک ارزشت کہ ہستیں، ما آئرا بزوراں اور ما کوالٹی ءَ کمینا دیما براں اور کوانٹٹی ءَ ما یل بدئیں۔ جی، جی۔ بلے مئے بازیں استاد اے ہم ہبر گوشنت کہ تا وہدے کہ کوانٹٹی نہ آتا گڑا کوالٹی آت نہ۔ لازم۔ تانکہ کہ چیز نہ بوتا گڑا۔ جی ڈاکٹر صاحب، مطلب گیشیں جست پرس کریں۔ شرپداراں، مجلس دیما روان انت تو بلوچی زبان و لبزانک ءِ دیمروئی ءَ یونیورسٹیانی کرد ءِ بابت ءَ مئے سرحال ایں و بنگپ ایں، ما ایشی سرا بحث و تران کنگا ایں۔ انچو کہ ڈاکٹر ءَ مجموعی طور ءَ گپ جا زبان ءِ حوالہ، پٹ پول ءِ حوالہ، تو لازم زبان وتی حساب ءَ یک مزنیں ارزشتے کہ زبان ساہ ایں یا قوم ءِ، زبان ءِ دیمروئی، زبان گوشگ بی، زبان نوشتہ بی، تو ایشی ءَ چہ اے پائدہ بی قوم وتی یکجہتی بی، یکوئی بی، و دنیا ءِ توکا وترا منائیں توکا۔ شرپداراں، گپ و مجلس دیما۔ زاہدہ، انچو کہ تو وت نبشتہ کارے، شاعری ہم کنے و افسانہ ہم نبشتہ کنے، مطلب فکشن ءِ توکا ہوارے و شاعری ءِ تہا، تو چے سرپد بے کہ لبزانک، ضرور، ما ساری ءَ گوشت کہ یک راجے ءِ واستہ ہر پڑ باز آں، شعبہ باز آں، درستیں شعبہانی وتی حیثیت و ارزشت ہستیں۔ بلے ما لبزانک ءَ کہ قومانی احساس و جذباتانی درشانی بی، شاعری رنگا بوتکا و نثری رنگا بوتکا، وت آئی ءِ حیثیت ہستیں۔ و اگاں ما گیدی شاعری ءَ بچاریں یا قصہاں بچاریں کہ آ مئے کوہنیں کلاسیکاں و بے دروراں، تو چے سرپد ئے کینچو اہمیت داری آئی ءِ پروموشن، آئی ءِ دیمروئی لبزانک ءِ اگاں ما گپا بجنیں، یک قوم ءِ واستہ چنچو آئی ءِ ارزشت و اہمیت ہستیں؟ جی۔ جر، اصل گپ ہشیں کہ زبان و لبزانک دوئیں گوں یک دگرا ہمگرنچ۔ ہاں۔ چونکہ ڈاکٹر صاحب گوشت کہ زبان اگاں مانیت، راج مانیت۔ جی۔ زبان مہ مانی، راج نہ مانی۔ جی۔ ہما راجاں کہ وتی زبان یل داتگ، آیانی پجار گار بوتگ، آیانی ہما تو بزور کہ آیاں وتی جند شمشتگ، جی۔ پہکا گار انت۔ نوں لبزانک و زبان گوں یک دگرا ہمدپ انت۔ جی۔ زبان ءِ دیمروی ڈائریکٹلی اور انڈائریکٹلی گوں لبزانک ءِ دیمروی ءَ ہمگرنچ۔ جی۔ پدا لبزانک یکے تو مئے ہمے لبزانک ایں کہ ما ایشی ءَ پیور لبزانک گوشیں۔ ہاں۔ اور دومی کہ مئے ہما نان فکشن ءِ کہ دائرہ ءِ تہا کاینت یا دگہ علوم ءِ دائرہ ءِ تہا کاینت۔ اے دراہینانی ارزشت ہما زبان ءِ برجم دارگ ءَ المی ایں۔ جی۔ چوشکہ شما بچارتاں کہ بلوچی زبان ءِ سرا کہ بنداتی کہ پولکاری کت، ہمے وہدا کہ برٹش ءِ دورا، اشانا چے کت؟ اشاں اگاں بلوٹ اتیں ہما زمانگ ءَ وتی جندے زبان مئے سرا مسلط کتگ اتیں، مئے سرا حاوی کتگ اتیں۔ بلے اشاں چے کت؟ مئے زبان ءِ سرا پولکاری کو، مئے زبان دربرگ ءِ جہد کو۔ ایشی ضرورت پرچی ءَ؟ دانکہ آ راج ءَ سرپد بوت بکن۔ پدا اشانا بلوچی ءِ لبزانک ءِ تک و پہناتانی سرا کار کنگ بنا کت۔ جی۔ آیانا گیدی قصہ شواز کتاں۔ آیانا بلوچی کلاسیکل شاعری پٹ و پول کنگ شروع کتاں۔ ایشی ءِ نپ آیانا اے رسیت کہ آ راجا گوں نزیک بوتاں۔ تو زبان و لبزانک، خاص کر لبزانک ءِ دیمروی ءِ مستریں نپ ہمیش ایں کہ زبان راج ءِ پجارا دنیا ءِ دیما کنائینی۔ جی۔ ما چون زانیں کہ آ یک چائنیز یک راجے؟ جی۔ ما چون زانیں کہ آئی فکری سطح کجا ایں؟ ہاں۔ ما چون زانیں کہ آیانا چون دیمروی کتا، آیانی گوست دپتر چون بوتا، آ مروچی چون زندگ ایں؟ آیانی ہمے لبزانک دیما اتکگاں، مہلوک ءَ زانتگ۔ جی۔ نوں مئے بلوچانی کہ مئے بلوچی ءِ کہ لبزانک ایں، آ مئے وتی راج ءِ تہا ہم مئے پجار ءَ کنائینی۔ ما ہمے لبزانک ءِ وسیلہ ءَ وتی گوست دپتر ءَ ہم زانت کنیں، وتی مروچ ءَ ہم زانت کنیں، پہ وتی باندات ءَ چے جیڑگی ایں، آئی ءَ ہم کت کنیں۔ جی۔ چہ ایشی ءَ ابید ما وتی یعنی ہما دودمان ءَ ہم زانت کنیں۔ جی۔ پرچہ کہ مئے لبزانک ءِ تہا مئے دودمان ءِ ہم ہمگرنچی۔ جی۔ تو لبزانک ءِ ارزشت ہر حساب ءَ است ایں۔ جی، باز جوان، باز۔ جی، شرپداراں، بلوچی لبزانک ءُ زبان ءِ دیمروی ءِ بابت ءَ گپ مجلس بوگ ءَ انت، تو لازمی قوماں کہ دیمروی کتا تو آہاں وتی زبان ءِ سرا کار کتا، مروچی آہاں ریاستی حوالہ ءَ بچارے آہانی زبان گوشگ بی، مارکیٹ ءِ زبان جوڑ بوتا، نبشتہ ءِ زبان بوتا، ءُ دراہیں دنیا ءِ علم ءُ علم بہ باں، آہاں رجانک کنگ بوتگاں ءُ آہانی سرا گالبند سازی بوتا، ترجمہ کاری بوتا، ءُ چائنا اگاں بچاریں کہ اودا چائنیز زبان ہمینچو دیما شتہ، ہمے وڑا ایران ءَ بچاریں فارسی زبان، تو بلوچی زبان یا بلوچ کوہن ءُ قدیمیں راجے، بلے بازیں معاملات بوتگاں کہ آہاں وتی زبان ہا وڑا دیما نہ برتہ، چو کہ آئی ءِ قوم ءِ راج ءِ عمر است انت، بلے پدا بھی کہ اے حوالہ یونیورسٹیاں کار بوگا انت، مئے نبشتہ کار یا ساری ءَ مئے واجہاں مزنیں جہدے کتا کہ ہماہانی محنت ءَ مروچی ڈپارٹمنٹ ءَ بی ایس، ایم اے، ایم فل، پی ایچ ڈی بوگا انت، تو اے یک جوانیں گامگیجے۔ تو ایشی حوالہ ءَ لیڈر ءُ رہشوناں ہم سروکی کنگی، آہانی کمک کنگی، ہر حوالہ اخلاقی، مالی کہ آ اے حوالہ ءَ قانون سازی بکناں ءُ وتی زبان ءَ پہازاں دیمروی براں۔ ڈاکٹر صاحب، انچو کہ یک کارے روایتی اندازہ بوتا یا درسندی نام ءَ دیئے، بلوچی زبان ءِ سرا بوتا، پٹ ءُ پول کارے بوتا، لبزانک ءِ سرا بوتا، تاریخ ءِ سرا بوتا، انگریزاں گیشتر کار کتا،